салом дӯстон ҳамватанон инчунин обуначиҳои шабакаи универсал тв. Ин барномаи дурдонаҳои ромид мебошад ва дар ин барнома чӣ хеле ки шумо медонед аз ковери барнома мо чиро пешкаши шумо мегардонем. ба ҳамин хотир якчанд бародарое ки дар шабакаҳои иҷтимоӣ ва дар тамос буданд бо мо ки санги хирсакро навор карда ба мо нишон тиҳед, мо имрӯз тасмим гирифтем ки санги хирсакро яъне ки санги калонтарин дар ҷумҳурии тоҷикистонро навор карда байри шумо ошно созем. дӯстони азиз, то охири барнома ҳамроҳи мо бошед, санги хирсакро хоҳед дид. рафтем. خب دوستان عزیز، چخله کلکای ما شما میبینیم عین حال ما حضور دارم در نزد سنگ خیرسک. خب از تاریخ اگر نظر کنیم سالهای 1945 1946 همین سنگ خیرسک از آن همون بلندی، یعنی که در نتیجه بسیار باریدن باران یعنی که فرو آمده به پایان آمده میزند و در تاریخ تاجیکستان یکی از سنگ کلانترین به حساب می رود که در یگان منطقه جمهوری تاجیکستان چنین سنگ کلان دیده نمی شود. خب این سنگ اساساً تقریبا گپ زنیم اگر ما زیاده از 1000-2000 تن می باشد که یک منطقه بنهایت کلان را احاطه کرده است و بلندیش باشد از 12 تا 15 متر می باشد. و این سنگ رو برای چی سنگ خیرسک میگویند؟ البته که چخیلی که ما میدونیم در دوره اتحاد شوروی یعنی که بسیاری مردم روس یا که دیگر سیاحانی که می اومدن همونها اومده یعنی که نامگذاری کردن و چخیلی که ما میبینیم الکی رسمی خیرسک رو در این تخت سنگ تصویر هم کردن. به همین خاطر این سالهای استقلالیت هم از بسیاری کشورهای دنیا سیاحان وقتی که به دهه رومید به دره رومید سفر میکنن البته از دیدن این سنگ هم نظر میکنن. یک چیزی دیگر مورد ذکر است که همین سنگ خیرسک از دهه رومید در مساحت 800 یعنی که 1 کیلومتر دورتر واقع گردیده، انیقترش در نزدیکی استراحتگاه خیمزود یاوان جایگیر شده است. دوستان عزیز، ما همین سنگ خیرسک عین حال در بالاش قرار داریم. این سنگ اصلا در دهه رومی دره ازرشتی جایگیر است. این نوار رو ما به خاطر همون یک دو برادری که التماس کردن خواهش کردن یعنی که زنگ تلفنی کردن که رفته همین سنگ خیرسک رو نوار کرده و ما نشان ده. خب دوستان عزیز، اینا خواهشتون اجرا کردیم. یگان فکر یگان خب جایی که با در کارایتون یا که میخواهی که بینه میدونه که شما در غریبین در کامنتاری فکراتون نویسین
ба ҳамин хотир чӣ гуфтанем бародарон, то барномаҳои дигар шод сарбаланд бошед. дар шабакаи Универсал ТВ подписатсия карданро фаромӯш насозед. Инчунин ин видеоро лайк шапак мекунем. То барномаҳои дигар шод сарбаланд бошед. Хайр дӯстон. Омода месозем ки ин ҳам як